اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں ہاں ملک اشفاق اعوان۔ میلہ بھئی ضلع کوٹ ادو، نور شاہ نائیکی اڈا۔ میلہ مالک بھئی حاجی الطاف چانڈیہ، صفدر چانڈیہ، غلام شبیر چانڈیہ، سجاد آڑھتی۔ بامقابلہ پارٹی ضلع ڈی جی خان، اعجاز کھلول۔ ݙاند بھئی تھیوا۔ اڄ دے میلے دا مدعی اعجاز خان کھلول۔ بھئی منی سہو دا۔ ݙاند بھئی منی سہو دا۔ ݙاند بھئی اعجاز کھلول۔ ݙاند بھئی پڑ مالکاں دا، حاجی الطاف چانڈیہ دا، ݙاند بھئی ملنگی رؤف چانڈیہ دا۔ پڑ تے حاضر۔ اڄ دے میلے دا مدعی، بامقابلہ ݙاند بھئی تھیوا۔ ݙاند ملنگی۔ ݙاند بھئی ملنگی۔ ݙاند بھئی ملک شبیر نونے دا، پڑ دا۔ ݙاند بادل۔ ݙاند بھئی صفدر چانڈیہ دا، مرتضیٰ چانڈیہ دا۔ ݙاند بھئی طوفان پڑ دے۔ ݙاند بھئی طوفان۔ ݙاند بھئی راشد چانڈیہ دا۔ ݙاند بادل۔ ݙاند بھئی بادل پڑ دے۔ ݙاند بھئی بلال چانڈیہ دا، پردیسی ڈھولا۔ ݙاند پردیسی ڈھولا۔ ݙاند بھئی سوئیاں دا۔ ݙاند بھئی خادم کھوکھر دا۔ ݙاند ہیرا، پارٹی انصر بلوچ۔ ݙاند بھئی تھیوا۔ ݙاند بھئی بادل۔ ݙاند ملنگی، حاجی الطاف چانڈیہ۔ ݙاند بھئی طوفان، صفدر چانڈیہ دا، مرتضیٰ چانڈیہ۔ ݙاند بھئی عبدالرشید سوئیاں دا۔ اے باغ علی چانڈیہ دا۔ ݙاند باغ علی چانڈیہ دا پڑ تے حاضر۔ Welcome back باغ علی چانڈیہ بھائی۔ اللہ آمین۔ ساجد ملتانی کوں دستار بندی تھی ڳئی۔ انصر بلوچ کوں دستار بندی تھی ڳئی۔ ضلع ڈی جی خان۔ ادریس لاہوری کوں دستار بندی تھی ڳئی۔ واہ لاہوری واہ۔ استاد منشی گبول کوں دستار بندی تھی۔ حاجی الطاف چانڈیہ کوں دستار بندی تھی۔ سجاد آڑھتی کوں دستار بندی تھی۔ کالو خان چانڈیہ کوں وی دستار بندی تھی۔ ملک غلام شبیر ڈونے کوں وی دستار بندی تھی۔ السلام علیکم۔ سارے دوستوں کوں ویلکم تھی ڳیا۔ تساں دوست میلے دے مہمان خصوصی ہیوے۔ ٹھیک ہو ڳیا۔ دیر ٻہوں کرویندے پئے وے، جلدی کرو چا، اندھاری نہ آ ونڄے۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی۔ تلے ݙاند بھئی اعجاز خان کھلول دا۔ پارٹی انصر بلوچ۔ ݙاند دا کوئی ناں؟ ݙاند بھئی چیتا تلے آ ڳیا بھئی۔ ݙاند بھئی ملک شبیر ڈونے دا۔ پارٹی حاجی الطاف چانڈیہ، صفدر چانڈیہ، شبیر چانڈیہ۔ ݙاند بھئی بادل اتے آ ڳیا۔ قادر بخش، توں ہیں ثالث ݙوہائیں پاسوں۔ ثالثی تیں کر ݙیوݨی، آمین ہوسی۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی اعجاز خان کھلول دا، ݙاند چیتا۔ اتے ݙاند ملک شبیر ڈونے دا۔ ݙاند بادل۔ تلے سوار انصر بلوچ۔ اتے سوار مرتضیٰ بوہا۔ تلے ݙاند بھئی چیتا۔ ݙاند بھئی چیتا، چیتا۔ ݙاند بھئی چیتا ون ہو ڳیا۔ مبارکاں بھائی اعجاز خان کھلول، استاد انصر بلوچ، مبارکاں۔ ݙاند بھائی چیتا ون ہو ڳیا بھائی، واہ چیتا واہ۔ بھائی اعجاز خان کھلو، ݙاند چیتا۔ السلام علیکم۔ استاد انصر بلوچ، اعجاز کھلو۔ ݙاند چیتے جیتݨ دیاں تہاکوں مبارکاں۔ پہلی جو ڳئی تہاݙا جیت ڳئے۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ پاکستان۔ اوکے، خیر مبارکاں۔ پاکستان زندہ۔ اوکے۔ اتے ݙاند بھائی منور سہو دا آ ڳیا بھائی، منور سہو دا پارٹی، انصر بلوچ، اعجاز خان کھلو، ساجد ملتانی، ݙاند بھائی لجپال اتے آ ڳیا بھائی۔ تلا ݙاند بھائی فخر تھل، ݙاند بادل، راشد چانڈیے دا۔ ݙاند بادل آ ڳیا، بادل۔ پارٹی حاجی الطاف چانڈیا، صفدر چانڈیا، ݙاند بھائی بادل تلے۔ ݙاند بھائی منور سہو دا۔ ݙاند بادل، فخر تھل، راشد چانڈیے دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی راشد چانڈیے دا ݙاند بادل۔ اتے ݙاند منور سہو دا ݙاند لجپال۔ تلے سوار استاد منشی کپول، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند بادل، اتے ݙاند بھائی لجپال۔ آیا ݙاند بادل۔ ݙاند بھائی بادل، بادل، بادل۔ ݙاند بھائی بادل، مبارکاں بھائی صفدر چانڈیا، حاجی الطاف چانڈیا، غلام شبیر چانڈیا۔ ݙاند بھائی بادل، راشد چانڈیے دا۔ مبارکاں بھائی چانڈیے بلوچ۔ چانڈیے بلوچو، تہاکوں ݙاند بادل جیتݨ دیاں مبارکاں۔ تساں اعلان کر کے تلے جتے، تہاݙے ول جیت ڳئے، تہاکوں ول مبارک ہو۔ ٹھیک ہو ڳیا، پاکستان۔ استاد جی، انصر استاد کوں اعلان بادل تے ݙاند لایا کر، گھاٹ ہونا نہ جتے۔ واہ بادل واہ۔ بادل دی بابا چڑھی پئی ہے اتھاں۔ تلے ݙاند بھائی خادم کھوکھر دا آ ڳیا۔ پارٹی انصر بلوچ، اعجاز کھلول، ساجد ملتانی۔ ݙاند بھائی خادم کھوکھر۔ ݙاند ہیرا۔ ݙاند بھائی ہیرا تلے آ ڳیا۔ ݙاند بھائی باغ علی چانڈیے دا آ ڳیا۔ پارٹی حاجی الطاف چانڈیا، استاد منشی کپور۔ ݙاند بھائی باغ علی چانڈیے دا۔ Welcome back باغ علی چانڈیا بھائی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند خادم کھوکھر دا، اتے باغ علی چانڈیے دا۔ ݙاند بھائی خادم کھوکھر دا جھل گھدے نے، باغ علی چانڈیے دا ݙاند بھائی آ ڳیا۔ ݙاند بھائی باغ علی چانڈیے دا۔ ݙاند چھٹ ڳئے۔ ثالثی دا پتہ کائنی، جو ثالثی آنی تو ݙسے۔ آواز تھئی یا نہیں تھئی پتہ کائنی۔ ثالثی آواز ݙوہیں ݙاند برابر تھی ڳئن۔ خادم کھوکھر والے کوں پڳ مل ڳئی، باغ علی چانڈیے والے کوں پڳ مل ڳئی۔ ٹھیک ہو ڳیا۔ ݙوہائیں ݙاند برابر تھی ڳئن۔ ݙوہائیں پارٹیاں کوں میری طرفوں مبارکاں تھی ڳیا۔ اوکے ہو ڳیا، اوکے۔ علیکم۔ ملک اسلم، کیا حال ہے؟ تیرے میلے بند ہن نالے۔ ٹھیک ہو ڳیا۔ 14 اگست کوں انشاءاللہ۔ Okay, okay, okay. مہربانی۔ Okay, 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 okay. بھائی باغ علی چانڈیے دا ݙاند ݙوہیں برابر تھی ڳئے، ݙوہائیں پارٹیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا لالا جی، اوکے۔ ݙاند بھائی مدائی۔ اتے ݙاند بھائی ضلع ڈی جی خان توں اعجاز خان کھلول دا ݙاند بھائی تھیوا لڳ ڳیا، تھیوا۔ پارٹی انصر بلوچ، ساجد ملتانی۔ تلے ݙاند بھائی حاجی الطاف چانڈیہ دا ݙاند ملنگی لڳ ڳیا بھائی، ضلع کوٹ ادو نور شاہ ٹینکی اݙے توں۔ ݙاند بھائی رؤف چانڈیہ دا، حاجی الطاف چانڈیہ۔ ݙاند ملنگی۔ ٹھیک ہے، ݙاند بھائی تھیوا۔ اعجاز خان۔ ویر ٹھیک ہو، فٹ ہو؟ جی۔ ݙاند بھائی تھیوا۔ ݙاند بھائی حاجی الطاف چانڈیہ دا، رؤف چانڈیہ دا۔ ݙاند ملنگی۔ مدعی ہتھ دی کشتی۔ تلے ݙاند بھائی ملنگی لڳ ڳیا۔ السلام علیکم۔ امجد بھائی، خیر ہے، ٹھیک ہو؟ کہو ساکوں آپݨے پڑ تے۔ ملاݨے ایویں چپ کیتی کھڑے وے تساں۔ تکڑا میلہ بݨاؤ، دربار مئی دی جا تے۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی۔ ہیں؟ کݙاں ہے پیا؟ 18 تاریخ کوں ݙاند پیراں والا، ݙاند دا ناں حسینی، انشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی حاجی الطاف چانڈیہ دا ݙاند ملنگی۔ اتے ݙاند بھائی اعجاز خان کھلول دا ݙاند پھیوا۔ تلے سوار منشی کپول، اتے سوار انصر بلوچ۔ لڳا ہے۔ او لڳا ہے، گوتے ودا گھندا ہے۔ لڑائی ݙاند ہے بھائی۔ او لڳا ہے۔ ݙاند بھائی پھیوا وینو۔ بھائی اعجاز خان کھلول دا پھیوا۔ مبارک ہو۔ مبارکاں بھائی اعجاز خان کھلول، استاد انصر بلوچ، ݙاند بھائی پھیوا، مدئی ہتھ دی کشتی، ݙاند بھائی پھیوا ون تھی ڳیا۔ جیت ڳیا بھائی پھیوا۔ السلام علیکم۔ استاد انصر بلوچ، سارے دوستاں کوں پھیوے ݙاند دیاں مبارکاں۔ بھائی اعجاز خان کھلول کوں بار بار مبارکاں تھی۔ خیر مبارکاں بھائی آصف، تیکوں ڈھیر مبارک۔ خیر مبارک۔ اوکے، اوکے، مہربانی۔ لالا جی۔ اوکے ہو ڳیا۔ ماجد بھائی سلام ݙیندے من دوست۔ ٹھیک۔ اوکے، شہزاد بھائی، اوکے۔ واہ انصر بلوچ، واہ۔ لالا امین، ݙاند چھوٹا شالیمار۔ شالیمار۔ انشاءاللہ عنقریب پیڑے چا ویسی۔ جی ہاں۔ بادل ݙاند دیاں تہاکوں مبارکاں۔ خیر مبارک ہو، مبارک ہو میں۔ خیر مبارک ہو۔ السلام علیکم۔ استاد انصر بلوچ، ساجد مراد، ݙاند پھیوے جیتݨ دیاں تہاکوں مبارکاں۔ خیر مبارکاں۔ اعجاز خان کھلول کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ ساݙی ساری سنگت کھلول برادری کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم بھائی سلطان خان، سارے دوستاں کوں میرا سلام تھی ڳیا۔ میلہ ݙیہدے کھڑے وے سئیں، میلہ تہاݙا مک ڳئے، اڄ چانڈیے تساں ہر ڳئے وے۔ اڄ میلہ ہر ڳئے وے۔ اللہ خیر کریسی، نیکسٹ ٹائم انشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا، ہار جیت ہو ویندی ہے، اللہ خیر کریسی۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ پاکستان۔ ݙاند بھائی صفدر چانڈیہ، مرتضیٰ چانڈیہ دا ݙاند طوفان۔ جوڑ کائنی، ول انشاءاللہ نیکسٹ ٹائم۔